الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ وبارك وسلم يا رب محمد مصطفى صلى الله عليه وسلم بحق محمد مصطفى صلى الله عليه وسلم آمين ثم آمين یا ارحم الراحمین نظام حیدرآباد نظام حشد اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم المعروف مکرم جہدنا ملکنا الہنا من شر وسواس حسنات کو قبول فرما کی دینی ملی نمازی من الجنة والنار الحمدللہ رب العالمین اللہم صل علی سیدنا أتامر وعلى آله وصحبه أفضل صلواتك وفضل سبحان ربك رب العزة عما يصفون يا رب والسلام على المرسلين والحمد لله رب العالمين ثم آمين يا أرحم الراحمين نظام حیدرآباد نظام حشتم نواب میر برکت علی خان المعروف مکرم جہ کی مغفرت فرما دے یا ارحم الراحمین ان کے حسنات کو قبول فرما ان کی دینی ملی سماجی اور علمی خدمات کو قبول فرما ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا کر نواب مکرم جہ کی مغفرت فرما بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.